جی ماڑے بھیناں بھراؤ، السلام علیکم۔ امید کرنا سارے بھیناں بھرا خوش ہوسن، نال ول ہوسن۔ گراں ناں آ کسراں، چھپری اپر رہی ہے۔ اساں کسراں گراں چ آئے آں۔ اتھا تکے دو بیڑے نال بدھے ہوئے۔ اے نال پچھساں بھائی نے جنہاں کول ہے نا، او بیچنے وی نے یا پھر ویسے رکھے نے شوقیہ طور دبانے لے نے۔ تاریں دانداں نا تماشا کا تے اس نے لیکیج دبان۔ کوئی برے وقت نا پتہ نہیں ہونا۔ تے انہاں نے گفتگو کرنے، انہاں کول پچھنے آں بیڑے بیچنے نے۔ اج ساں نال جیڑا اک بندہ ہے، او بیڑے لونا۔ او جنا ٹھڑکی ہے داند دبانے نا، اسی دو جوڑے چاہیے نے، تے داند تکے اساں اتھا آئے آں۔ ہن بھائی نے گفتگو کرنے آں، اگلا سین تساں پھر چیک کرانے آں۔ ہاں جی۔ جی دوستو، آخر کار اساں بیڑا پوڑی کندا، ماشاءاللہ تکی سکنے ہو، بہت خوبصورت بیڑا کالے رنگے نا آیا۔ حاجی صاحب، السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ الحمدللہ۔ صحت ٹھیک ہے؟ شکر اللہ پاک۔ ماشاءاللہ، اے بیڑے تساں نے دوئے؟ جی، ماڑے نو۔ شوقیہ رکھے نے یا؟ شوقیہ رکھے نا۔ دبانے آستے؟ شوقیہ رکھے۔ دبانے ہو کوئی نہیں؟ نہ، کوئی نہ۔ آنے تاریں لیک ہے نا بیڑے دبندیاں نہیں؟ نہ، نہ، ہے لیک میں نہ دبانا۔ تساں ویسے ٹھڑکے میں خالی؟ شوقاں نے رکھے بس۔ اے آندے کدوں نے؟ میں تر اج مہینہ ہوئی گیا۔ مہینہ ہوئی گیا۔ ماشاءاللہ، کیڑے ایریے چوں آئے؟ اٹک تو۔ اٹک تو جی۔ حاجی مہربان صاحب نے بیڑے آندے جی دو۔ ہاں۔ اٹک تو آندے وی شوقاں نے، مل تاں کوئی نہیں نا۔ تکی سکنے نا بیڑے پچھے اپنا تن من ختم کری اوڑیا۔ بالکل، بالکل یہ۔ ٹھیک ہے، محنت کرنے نے جی، ہاں۔ محنت کرنے وچ کوئی حرج نہیں ہے۔ ہاں۔ تو چٹا بیڑا وی جیڑا نا ماشاءاللہ بہت خوبصورت ہے۔ ہاں۔ اتھے جلنے آں تے حاجی نے دسنے، گفتگو کرنے آں۔ اے تھوڑا جہا، تھوڑا بسانگرنا حاجی نال، تھوڑا جہا ٹکر ماری جاسی اے۔ ڈر لانا۔ حاجی صاحب مگی ہن دبانے یا بیڑے کی دبانے، کوئی پتہ نہیں ہن۔ اے بیڑا جیڑا نا ماشاءاللہ، اے کالے کول تھوڑا جہا اپرے آ۔ اپرے آ، بہت سارا اپرے آ ماشاءاللہ، تکی سکنے ہو۔ دوستو، اے بیڑا جیڑا نا، ماشاءاللہ، ماشاءاللہ، بہت خوبصورت ہے۔ اس نی اکھ تکو۔ تکیا نے نا، اکھ تکی نے، ماشاءاللہ، سوہنا، اللہ انہاں نصیب کرے۔ تے باقی سائیں جیسی وچ ماشاءاللہ تکی سکنے ہو، بہت خوبصورت جانور ہے۔ حاجی نے شوق ہے، ٹہل وی چنگی کرنے پے۔ اج تا مبارکاں میں۔ خیر مبارک، خیر ماشاءاللہ، مبارک۔ سوہنا بیڑا ہے۔ اللہ سوہنے نصیب چنگے کرے، نال بیڑے نے وی کرے۔ آمین۔ تے اے شکریہ طور وی ہے، اک تے دووا نمبر تساں نے جیڑے دو بیٹے انگلینڈ، جی، جی۔ جے او تکنے تے نال تکی کرسن، یاد تازی جنہیں اپنا پیو وی ہے، جس نال بیڑے وی اپنے تکی کرسن۔ دووا بیڑا میں کولوں دساں نال۔ جی دوستو، آخر کار تکو بیڑے کی، اس کی وی تکو، مگر او تکیا نے اس کی تکو، ماشاءاللہ۔ حاجی مہربانہ نا بیڑے دو آندے جی شوقیہ طور۔ تے اے کالے رنگ ہے تے چٹا رنگ ہے، تے او سفید چٹا تے خالی کن کالے نے۔ ماشاءاللہ بیڑے دوئے سوہنے نے، اللہ انہیں نصیب کرے، نال ہی ڈیم تکی سکنے ہو۔ داند تکے نا تساں تکو ککڑ وی چٹے تے سوہے تے ماشاءاللہ کتنے پیارے لگنے۔ ہاں ہاں ہاں، تکے نے اے چٹے تکو، جس طرح میم ہور نہیں ہونے، اے تکے نے نا۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ جی، جی۔ او اے جوڑا نے نا۔ اے ککڑیاں، ککڑی نال ہے، دو ککڑیاں، دو ککڑ نے۔ آہ، جوڑے جوڑے، حاجی مہربان کلے نہیں رکھنے کہ پھر انڈے وی دینے نے نا۔ جی۔ اے انڈے دینی وی تے سی لینا۔ ہاں، ماشاءاللہ۔ تے باقی تکی سکنے جیڑا پانی ہے نا، بالکل اینڈ پر لگا ہونے اتھے۔ اے تکی سکنے پانی بالکل اینڈ لگا، تے باقی او جے گھر نا، او تساں کی اساں ہن مچھے تے بغیر نہ دسی سکنے۔ کیاں جنے کی کی آخیا ہوا میں تے آئی جائے، تے پھر مچھے وچ بہنے آں، تے پھر باقی انہاں گھراں وچ جلی سیر شیر کرنے آں، انجوائے کرنے آں، اتھیں دسنے آں کہ اجے نیرا ماحول معاشرہ ہوسی نا۔ جلنے ہن مچھے کول وی تھوڑا دسنے آں، مچھا انجن شنجن لگا اس نا، تے باقی جیڑا ماحول معاشرہ جناب بالکل کلیئر ہے۔ تے ڈرون کیمرے آلا جنا آخنا سی اساں، جے او آئی گیا تے پھر سوچو ماشاءاللہ کتنا پیارا سین بنی جاسی۔ جے نہ آیا تے پھر مشکل لگنی رات ہے جنے۔ اک تے اج گرمی وی اتنی ہے نا، اگے رنگ کالا سی، اپروں ہور کالا ہونا جانا پیا۔ مچھے نے چابیاں آنیاں، ہن مچھا سی پانی نا فل ہویا۔ اس کی تھوڑا ہولا کرنے آں، تے پھر اس کی بہنے سٹارٹ کرنے آں، تے جلنے آں ذرا تساں کی او پار جیڑے گھر نے انہاں نا ویو کرانے آں۔ جے ساڑے کول خالی ہوئی گیا تے نہیں تے گھر خالی نہیں ہونا، ترے تے لئی اساں کولوں۔ جیڑے اس نے حالات نے۔ ادھر حاجی رالے مارنے پے، ہن اساں کول ٹائم اتنا کونی کہ اساں انہاں نوں پوچھاں۔ خالی جاسی؟ مشکل لگنی مکی تے۔ مچھوا پورا بھریا ہوا تے۔ پتلا ہونا مہینہ ہوئی گیا، چلیا ہی نہیں۔ یہ کل پرسوں جا ادھر تکیا سی پھرنا جی۔ اس کا مطلب ہے مچھوا جیڑا ہے نا، جو لیک ہے۔ درجاں اس نیاں جیڑیاں آئیاں، پرانا کوئی لگنا، مچھوا خالی رنگ ہی ہویا، اور تے کچھ نہیں۔ سیلاں جیڑیاں اس نیاں صحیح نہیں ہیں۔ ادھا خالی ہوئی گیا۔ گل اوہی بننی ہے۔ مچھوا وی جانا پیا ڈیمے آلی سائیڈ ہی۔ لو جی، گیا نے۔ ہن پتہ نہیں کیا ہوسی۔ موٹر ہی نہ لگی جا ڈیمے وچ۔ جنریٹر کھولیا نے، بدھا نے؟ میں لگنا کھول تے چھوڑسو، تاکہ جنریٹر کی ہوا لگے۔ جی دوستو، آخر کار مچھوا جلائی نا سمندرا نے وچکارے چ اٹھی آئے آں۔ مچھوے وچ بہی تے تکی سکنے ہو۔ ماسٹر ہوراں نال بہالیا، اساں آپوں ہن مچھوا چھوڑی دتا۔ مچھوا خود بخود واہو نال جائی رہیا ہن۔ اے کوئی نہیں پتہ ہن جاسی کتھے۔ آواز ہی جھلنی پئی اس۔ تے سین تساں تکی سکنے، چار چفیری سین، این گین سارا کچھ پانی نے۔ اساں جسی بیٹھے او مچھوا نے۔ تے دسنے آں جیہڑے او ادھر سورج لگنا پیا تے کم خراب ہی لگنا میکی۔ ادھر تکی سکنے ہو، منجیاں نہائی رہیاں پیاں، ڈیرے وچ وی پانی بڑیا۔ اے تکی سکنے ہو، اے منج نہانی پئی، بنیلی منج نہانی پئی۔ باقی تساں تکی سکنے دھپ لگنی پئی، نہیرا ہی دسنا سی سارا۔ چلو سورج ہی لگنا پیا۔ ادھر تکی سکنے کلو ڈیم نے۔ اے تے کہنے تے ماسٹر ہوراں کو پچھنے۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ اللہ نا شکر ہے۔ کیا محسوس کرنے ڈیم وچ پانی نے وچکارے وچ پانی نے مچھوا وی بھریا ہوا ہے تے پاسے مارنا ہوا ہے تے جی؟ میں تاں ایہہ آخنا اتھوں نسو ہے، نکلو باہر۔ جی۔ کیونکہ خطرہ ہے۔ خطرہ، سٹل خطرہ ہے تساں کی۔ سٹل خطرہ ہے۔ اے کنو میں ادھر ہوساں مچھ پانی تے کدھر ہوئی؟ لارا کھانا پیا دو سائیڈاں۔ میں تے کہہ رہا نا۔ اے ادھر ہوساں، ادھر پانی جسی، ادھر ہوساں، ادھر پانی جسی۔ صحیح نہیں آخیا، پانی کڈی ہونا۔ پانی کڈیا، میں باہر تھکی گیا، کیا کراں؟ چپو چلائی چلائی تھکی گیا۔ اللہ ہی ہے۔ تے ادھر ڈیرا تساں کیا دساں جی، ڈیرے پر نہیر ہی پیا کیاں، اس وجہ سے دھپ لگنی پئی ادھروں، دینہہ لگنا پیا، دینہہ نی وجہ سے جیہڑا ڈیرا تساں کی نہیں دسی رہیا۔ تے جیہڑا کوئی تکیا اس نے پچھلے ہفتے اساں آئے ساں، تے او جیہڑا گھر ہے نا، او پانی ڈبی گیا سی۔ اس نال اے حاجی صدیق چھپراں والے نے گھر سی، تے ڈبی گیا۔ تے اتھے ہن جیہڑا اے آخری گھر نشانی سی، اے وی ڈبنا جانا۔ تے باقی پچھے رہ کے اے بوٹے نے چھاویں آئی گئے، ہن چھاں لونی ہے۔ میں تاں کوئی دسیا ڈیرا ادھر سنگی۔ اے ڈیرا نے، اس ڈیرے پر منجیاں بدھیاں نے۔ بندے جیہڑے سن اساں تکی تے پہلے چھپی گئے۔ جنے نے پترو کسے چھپنے، اساں تساں کیہڑی ڈانگ مارنی ہے۔ اے تساں تکی کنے اگے پچھے او پار پوٹھا شیر، ڈھوک مولوی ڈنڈے نی، اے پار او ہے، اے او تھا، تکی سکنے ہو۔ چلو۔ جی دوستو، تساں اج تکیا سی اساں گڈی وی چلائی کنے آں، موٹر سائیکل وی چلائی کنے آں۔ جیہڑا جے اے ڈرائیوری ہے نا، اے لائسنس لبھنا ہی نہیں، پہلی گل ہے ڈرائیور بننا ہی اوکھا کم ہے۔ اس میرا اے سب تو اوکھا کم ہے اس نے۔ اک تاں ہتھاں چ چھالے پئی جانے جاچ سکھنے سکھنے، اک تاں ماسٹر نے چلایا سی، چپے تے رڑی گئے سی۔ تے اج میں آخیا دتا نا دتا، پانی ہلیا تے چپے رڑی گئے نا۔ پھر اساں کتھے لوڑساں؟ کسراں علاقہ تکیا نے گراں۔ اے کسراں نا گراں نے۔ اتھے جنے بڑے بڑے سوہنے جنے ہونے سن، سارے گئے، کوئی پانی ڈبے، کوئی کالونی جیہڑی گئے، کوئی کدھر گئے ٹھی، کوئی کدھر گئے ٹھی، کری مری گئے سارے۔ رونقاں ہوئی گئیاں، کسراں گراں نیاں ختم۔ ہن اتھے خالی اک ڈیرا ہے منجیاں نا، منجیاں تکیاں اساں۔ تے کٹے تکے، تے بندہ کونی دسیا اساں کی۔ حاجی مہربان ہور ملے سن، اس تو علاوہ تاں اساں ککھ نہیں دسیا۔ ہن تساں تکی سکنے اساں جیہڑا نا، لہذا اے رکھن گے نے چپے، ہوئی گئی نے ساری بس۔ لہذا ہن تساں کی اے دساں، اے تساں بیک سائیڈ سارا تکیا نے نا، اے کسراں گراں نے، ہن ساڑا مچھوا جیہڑا نا، او اپنے آپ بیک ہوئی جاسی۔ کہ پانی ہلیا تے ماسٹر ہوراں کول پچھنا کونی، کس طرح بھاء نمبر بکنی پئی ہے۔ مچھوا دو ہتھاں نال پوڑیا انہیں جے، پتہ نہیں مچھوا نسی یا ماسٹر ہور نسنے، اے کوئی پتہ نہیں۔ ہن جیہڑا ماڑا منہ تو پہلے پاسے لائی جاسی تے پھر مزہ نہیں آنی۔ اس میں جیہڑا میں اپنا منہ ادھر ہی رکھنا ہے، جدھر سورج لگنا ہے۔ تے ادھر دسو نا جی مچھے چ پانی کتنا ہے؟ اے جیہڑا پاسا مارو تے کیا ہونے دسے اندر۔ اے سائیڈ چان جانی ہے۔ اے تے دوسری سائیڈ لفن جانی ہے۔ اے ادھر گیا۔ ایس پانی ادھر گیا، ٹھیک ہے۔ اے تے کیا، اے ہن چان گیا ادھروں، کھلا ہوئی گیا بالکل۔ اے تساں تکو پانی جیہڑا بالکل نہ لگا۔ تے ماسٹر لمکی جاسن۔ اس میں میں سینٹر ہی بہن گیا، پانی برابر آئی جاسی۔ تے پھر ہن جیڑا نا باقی گپ تساں نال کرساں کتھا جڑی تے ڈیم نے تلے۔ ہن اس کی کرنے اتھے سٹاپ، باقی اگلا سین تساں دسنے اتھے۔ جی دوستو، آخر کار مچھوے لتھے آں، تکی سکنے مچھوا کھلایا، ماسٹر او کنڈا ٹھوکنے پے جی، می رسا بننے پے۔ اساں مچھوے لے آں۔ مزید اساں نی ہوئی گئی بس، اینڈ ہوئی گئی گرمی، آلو بے حال کر چھڑیا۔ تے اے تے ڈیم نی بات چھڈی ہے، مگر جیڑا مچھوے نی ڈریوری ہے نا، اے بہوں اوکھی ہے۔ اس میں تساں کی آخنے آں۔ تے فائنل اساں ہن جیڑا نا پہنچنے آلے آں۔ اگے جیڑا مزید تھوڑا مجھ سین گھنساں نا، او علیحدہ اک گھنساں۔ اسے ویڈیو وچ اسی او ماشاءاللہ تکنے آلا ہوسی۔ تساں تکے تساں کی ویڈیو، جیڑی ویڈیو جیڑی نا بھیناں بھراں کی لگسی بہوں چنگی۔ کہ اج اساں محنت بڑی کیتی نے۔ تھکی ترٹی گئے آں۔ اس وجہ سے اساں بانے محنت کیتی ہے۔ تے ہن جساں اگے اک گھر ہے، اس گھرا چ اک بندے نال گپ لانی ہے۔ تساں کی اس نال گپ گفتگو کرنے آں، نالوں نال سین دسنے آں۔ اے تکو جی ساڑے پاپا لقمان باہر نکلی آئے، پرسینہ پرسینہ ہوئے وے، پتہ نہیں کتھے اسن بڑے وے۔ اے پاپے لقمان نے چھپر بنایا سی کدے دور چ، اے پٹی اڑیا نے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ اچھا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے تو؟ اللہ کا شکر، تساں سناؤ۔ کیا نویں تازی ہے؟ شکر ہے۔ لمبر لانا سا، تساں لمبر کون سی لگنا؟ نمبر بالکل آئے سو، اندر بندے آئے سو، بیٹھا سا۔ گئے اٹھی نا اتھے نہ جائے؟ اجے وی تھی۔ کتھے نے بندے آئے مہمان؟ ڈڈیال تو آئے ہوئے۔ ڈڈیال تو آئے۔ اساں وی ڈڈیال تو آئے ہیں جی۔ او بدل تساں آئی ہے نا کہ بھئی ایکسیڈنٹ ہویا بابے نال۔ کدوں نا؟ اے دو ترے دن ہوئی گئے۔ کیسے پھر؟ اے منجی گیا کسے۔ اللہ، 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 اللہ۔ نہیں پتہ لگا، چلو سبباں نے بائی اڑے، ہن سبباں نے ہوئی تے جاساں نا۔ بالکل۔ نہیں سی پتہ۔ تے ہن بھینو بھرو، انہیں لقمان نے ابے نا ایکسیڈنٹ ہویا، نال سبباں نے اساں کی پتہ نہیں سی، معذرت کرنے آں۔ کوئی مسئلہ نہیں۔ تے ہن جاساں اندر، نال انہاں نال ملاقات کرساں، باقی سین تساں اگلا اتھا نال چیک کرانے۔ جی دوستو، آخر کار تساں کسرا گراں نا وزٹ کیتا پیدل۔ پیدل وزٹ کیتا، حاجی مہربان نال ملی گئی، انہاں نے گفتگو کیتی ہے۔ باقی سنگی دوست ملے، انہاں نے سلام دعا ہوئی ہے، تے باقی تساں کی دسیا ڈیم شیم نے، تے پیدل آلا۔ ہن اساں تساں کول کساں اجازت، اس دعا نال جے اگلی ویڈیو تساں نی خدمت چ نویں نویں گھنی، تے اس طرح حاضر ہونے نے۔ تب تک کے لیے اجازت دوستو، فی امان اللہ اور خدا حافظ۔